دوستانی عزیز سلام. بینین چخل بیرن هم خل شامل بیزیب که هم ماجو چه پرسته کدیسته شامل من ترزای هم ماجو پوشیدم که و بالکن پری چنگ و من خانه ها پری چنگ نشود دوسته و کمی اوقات تیار کردم و کودکو هزی خواب ابیتی رو ساعت 1:30 ایسا بدور بدن سیاوش اینا و بینین این بالکن ماچکو کردین تا من خوراک تیار کردم اومدم بینم که آرومکک شدین و یک بالکن اومدین انمی سوشیلکه بینین پاچاق کردین کاشول شدین همی وایده سوشیلکه ده واسه من عصبانی شدم جنگ کردم شنا سرشون کردم گفتم تیز خونه ختان روین گفته جنگ کردم شنا که همین سوشیلکه خونه ده همه ایگروشکا هست همه چی هست قلم روچکا بازیچه همه چی هست نه باید که همین بالکن بیاد باید که اون چیزی که و یا در کار نیست و یا ممکن نیست و یا باید که هوای چیز رسه و به حتما به عصبانی میشم جنگشون میکنم رویشون میکنم که خونه خودشون بیاد من خیلی دوستانی کمتر آرومی باشد значит یکون приключение شدگی هسته من خیلی نمیسین دوستانی عزیز کامنتاری ده که کودکای شما چه مثلا کودکای هستن که با میشینن بازی کده ایگروشکاشون کتی این سیاوش نیلوفر عموما ایگروشکا کتی به هزارشته بازی نمیکنن من میگم که سیاوش مایده بد هست برای همین سیاوش میگیرد همه چی چپراسته میکند نیلوفر خوش رو میشند بازی میکند سیاوش نمیموند چه انا خیلی دوستانی عزیز بیرون افتاب شوهر من انتظار که بیان ابید کنن بعد نما چی میگوند بعد مایم دم گیره میخواستم راستی که بالکوما کم در уборка کنم و پولاشو شوم трезожа шум گویم подоконникошо گویم трезожа не لیکن من خوش نیست حواس نیست خیلی حواس نیست که همین خیلی уборка کنی من بینین آخی من کاری که باید که نکنن کودکو و کورپاچوی کشیدن بالشتوی کشیدن و ادیلا ایون بولوی و کشیدن همشه گرفتن هم خیلی کارو کردیم و حالی خانه خودشون چقدر چپراسته کرده بودن جنگشون کرده بودن تیز خانه پریده جمع کردن با هم خانه در شته خوابشون برده خیلی ابید کردن بعد خوابشون برده کرد امروز روز شنبه دوستانی عزیزم شوهرم خرید کرده اومده شنبه بزرگ تخم نبود تخم گرفتم بنجده با ماده شده редиска گرفتم دیدم چاکا گاسنیچ هر یک تاشه پاکت کردیم شاول این بودرینگ خونه و سبزی 1 کیلو سبزی گرفتیم اون خیلی اوقات تیار شده هسته مانم گرم شوند و ابید کنن کابوچه دوستانی عزیز من هم ماشه شتم آبی خنک کتی یخ کتی من هم خیلی یک گلوه редиска های در کانتینر گرفتم یک تا بودرینگ مونده تمام و روشه موندم اینا دوکا دا گرفتم دوکا خیلی تره میپیچونم شده دا یک پاکت میگیرم و خالادیلنیک دا موند اینا نیکریشکشه میپوشم و خالادیلنیک دا میمونم بعد یک چند روز میایستد گویم تا تمام شدن رو گویم میایستد نرسین دوستان عزیز که شما چه همین کابوچی و میکنین نگاه میدارین من شوهرم امروز یک گله آوردن و کابوچی اگر هم خیلی هم وقت حرکت میکنم که سراز شوم هم خیلی تر کرده در خالادیلنیک مونم شونه که تو که زرد نشون و نتوسن و حیف نشون من گویم و حرکت میکنم تست майда карда хӯрокда ягон акрошка кунем ёки болои аққуда ёки ягон салат кунам ха салати вайкати гӯем бодринкатию манамин шавелю гашнишкати ҳамашам калон калон майда мекунаму алдараш мекунам мехӯрад анам хеле дӯстони азиз
ман бегоҳи рӯзда мехоҳам якта пирог тайёр кунам. Ҳамин вайда листи калонда, рости гап листаш биҳад калонае ва намедонам ки чӣ қадар тухм андозам ки то ки масалан ҳамин листа ғунҷат ва 6 дона тухми калон андохтам. дар инҷа 1 стакан ман ҳамин стакан пур шакар андохтам, 1 стакан зиёдтар гӯем шакар андохтам. ози лат мезанем шона. ва дӯстони азиз, бо дар инҷо 300 мл дига ҷурғот ҳаста. ман хали ҷурғот ман харидам. ҳамин ҷурғот ҳозир меандозем бо ва бо 100 мл дига равған меандозем шаб. ва дӯстони азиз, акнун навбати орд андохтан аст. ман якта разрихлитель меандозам орда. ва якта дига ванилин. Ordamiz meandozem. Ana kami diga bo ord andoftam sha то ки хушбӯ шавад. миксеркати не лопатка кати омехтан мегирем ша. ман ҳамин пироги бо кефира беҳад нағз мебинам. ҳозир якум бор ин тафтонда мекунем, мебинем кани чӣ хел мешад, хушрӯ мешад ё ки не. барое ки чанд бор ман духовки оддилда тайёр кардам, нашуда гӯям хушрӯ намешуда. барои ҳамин инда мекунем. мехоҳам ки ҳамхел баланди ҳамхел хушрӯ шавад. яхел пирогои домашние мебинем, ҳамхел варам карда, ҳамхел дам кардаги хушрӯ беҳад ҳам бамазза. ҳозир бисмиллоҳи роҳмони роҳим меандозем, мебинем кани чӣ хел мешад. ман аллакай духовкаи мондагӣ ҳастам то ки гарм шуда истад. шудак 6 тухм гӯем ҳамин листа нормалне шудак. ба фикрам ман фикр кардам ки листои тафдони очамшон вай чени инимо калонае ки не, ба фикрам инимо калонтар аста. ва ками дигар инҷа ман чормағз дорам. мехоҳам ки чормағз бошам бошда. барое ки ман худам пирог мехоҳам ки чормағзу мавизу ҳама хеле чиза дошта бошад. қабатишда ками бинем чӣ хел мешад. ашпазкуда гизда бисёр наандозмаша мегӯм яке чормағз вай намемонад дам кардан. ҳанам хел бисмиллоҳи роҳмони роҳим мемонем акун пирога тафдонда. дӯстони азиз, рафт мана тафдонда вай пирог акун интизор мешем. дӯстони азиз, бинен чиқа дам кадак пирог ва ман 180 градусда мондагӣ будам шуд. дидам ки тез ин тарафаш сирх шудак ва 150 градусда мондам. 10 дақиқа гузашта, не 20 дақиқа шудак.
بینین الان که سرخک شده و بینین هر کجاش دم کرده موبایلش بینین چخل دم کرده هسته و گرداش بینین چخله نه که بوش عجایب بوده اساسا که دم کرد گشته پایان نخورد شد از وای اوگلاشم کمتر سرخ شود بعد میکشم شپال نیستی برای کم خیلی اینجاهاش معلوم کی تگشم سرخ شدگی هسته بوش عجایب بود دوستان عزیز نام خیلی پیروکی ما تیار شده به حد بالا زد شدگی هسته لیکن بینین دم نکده خوشرو من میگم که گرادوسش بالان موندم که برای هوای برای اون که در 20 دقیقه سرخ شد من 180 درجه موندگی بدمشم و به فکر من باید که پستر کردن در کار 150 گرادوس موندن در کار بعد به حضور هم دم کده با خوشتر میپسند نه که پختگی 100% پول نیستی من از این جوش و جوش خورده استیم ما نه که 100% پختگی خوشرو من چوبچه زدم هم جوش دا گویم یگان جوش دا نچسبیدک چوبچه لیکن به نهایت بالا زد شدگی هسته خیلی دوستانی عزیز هم شکرش کمی کمتر شدگی هسته ولوگ رو با خیر رسانم دوستانی عزیز خیر تا دیداری آینده در پناه خدا باشین با یگان روز نصیب انشالله با حتما پیروگ میپزیم همه خیلی و فقط که گرادوسی پست کسی میپزیم میبینیم کنی چه خیل میشد خیر تا دیدار آینده در پناه خدا باشین همیشه خودتون احتیاط کنین